نہ عزت، نہ مقام میری وجہ توں خراب تھئے۔ کاش کہ میں منگݨیاں نہ کریندی، کاش میں یونس دا ساتھ نہ ݙیندی تے اڄ میری ماں مینٹلی طور تے اتنا ڈسٹرب نہ ہووے ہا، جیندی وجہ توں مسکان زہرا یونس دی وجہ توں اور کجھ ہی دنیا دے سوشل میڈیا دے ڳالھیں دی وجہ توں خودکشی دی کوشش کیتی۔ اللہ پاک اوکوں مطلب بچا ڳیا ہئی۔ لیکن اوندے توں بعد سوشل میڈیا تے ہک یونس دا ماما جیڑھا ہے خادم بلوچ، ہک اے تے ہک اسماعیل لنگڑا جیڑھا ݙوہیں بازو کولوں معذور ہے، انہیں اتنا ساکوں تنگ کیتے، بے انتہا ویڈیو لیندے ہن۔ مسکان کولوں یونس دا ݙتا ہویا موبائل، اوندی آخری نشانی میں کھس نہ سڳدی ہمی، بیٹی دی جیلے حالت ݙیہدی ہمی۔ میری بیٹی جوں ہی اوپن کریندی ہئی، میسج آئے کھڑے ہوندے ہن، مسکان ساݙی 1 منٹ کال چا۔ میری پراݨی واٹس ایپ دے اتے انہیں بندے میکوں میسج کیتے کہ تیری بیٹی یونس نال سمدی رہ ڳئی، اوندیاں ننگیاں ویڈیوز ہن، لہذا ساݙیاں ڈیمانڈاں اگر تساں پوریاں نہ کیتیاں تہاکوں برباد اساں بے انتہا کریسوں۔ خادم بلوچ تے یونس دا، اسماعیل دا آکھݨ۔ اساں ولا وی توجہ نہیں ݙتی، لیکن میں اپݨی بیٹی کنے پچھدی ہاں، بیٹا جیڑھی غلطی تھیوݨی ہئی او تھی ڳئی، اگر کوئی چیز اینجھی ہے تاں میکوں تاں توں ݙس، میں تیری ماں۔ میری بیٹی رو پوندی ہے، امی میری اینجھی کوئی چیز کائنی، لہذا میکوں ایویں خواہ مخواہ بلیک میل کیتی کھڑن، تنگ کیتی کھڑن۔ آخری رات، جیڑھی رات میری بیٹی گولیاں کھاندی ہے، میری بیٹی یونس والا موبائل میں کھس کے بند کر رکھیا ہئی۔ او وی ہی ذات دی وجہ توں میں یونس والا موبائل نہ تروڑیندی پئی ہمی، نہ اوندی سم، کہ میں آہدی ہمی کہیں ویلے وی کہیں علاقے نے ایف آئی اے درخواست دی ہے، یہ کر رہے ہیں، وہ کر رہے ہیں، میں آہدی ہمی کہیں ویلے وی ثبوت ساݙے کول ہوون پئے۔ میں ول ہی بنیاد دے اتے مسکان کولوں موبائل کھس کے لکا رکھیا۔ ایں جو ویڈیو سوشل میڈیا تے ݙٹھے نی، انہاں دیاں خادم بلوچ دیاں میسج سارا کجھ، بھلا میری بیٹی موبائل آن کر کے خادم بلوچ دو فون کیتے۔ جیلے فون کیتے سی، اوکوں آکھیس میریاں کیڑھیاں ننگیاں ویڈیوز تے چیزاں ہن جیڑھیاں توں لکائی کھڑی، اگر تیرے کولوں ہن توں وائرل کر ݙے، ٹھیک ہے، اگر میں جی برے کردار دی ہاں، بھلا لہذا میری بیٹی دا آکھݨ، جیلے مردی پئی، گولیاں کھادی پئی، عدالت ایندے وچ بیان ݙتے نوں ڈاکٹر دے اڳوں، آکھیس ڈاکٹر صاحب میکوں مینٹلی طور تے بلیک میل کیتا ڳیا، بلیک میل کرݨ والا خادم بلوچ ہے، میکوں آہدا جیویں میرے بھانجے کوں چساں چویندیں میکوں وی ایویں چوا، لہذا نہیں تے تیکوں میں او کریساں، ذلیل تے خوار کریساں، تساں ݙوہیں ماں بیٹی خودکشی کریسو۔ ساݙے تے ہک کیتی ہے، تساں ݙو کریسو۔ میں لہذا حکام بالا کوں ایہا اپیل کرینی ہاں کہ ساݙا ماں بیٹی دا کیا جرم آ؟ ساݙا جرم ایہو آ اساں ڈیرہ غازی خان دے علاقے چ پیدا تھئے سے، یا ساݙا جرم ایہو آ کہ اساں اپݨے آپ کوں ہمت دے دائرے چ، عزت دے دائرے چ رکھ کے محنت کیتی ہے، جیندا میکوں اتنی وݙی میں ٹائم قربانی ݙتی ویٹھی ہاں۔ میری بیٹی کوں مینٹلی طور تے بلیک میل کیتا ڳئے۔ میری بیٹی دا آخری ویڈیو بیان ہے۔ ہک ݙینہہ پہلے میں یونس دے ابو کوں کال کیتی، اوندی وی ریکارڈنگ میرے کول موجود ہے۔ میں یونس دے ابو نال پیار نال ڳالھ کیتی ہے، بھئی بھلی تساں وی دھیریں بھیݨیں آلے ہاوے، اگر میری بیٹی دے بارے جو یونس، مطلب تہاݙا اے جیڑھا ہے خادم بلوچ اے ڳالھیں کریندا ودے، تساں اوکوں سمجھاؤ۔ یونس دا ابو تو میرے نال بدتمیزی کیتی سی، میرے نال اکھڑیا ڳیا، میکوں دوبارہ فون نہ کریں، یہ نہ کریں، وہ نہ کریں۔ میرا کیا قصور ہے؟ میری نوجوان معصوم بیٹی قربانی ݙے ڳئی، صرف ہی سوشل میڈیا دے یوزر دے چکر وچ۔ ویوز گھنݨ واسطے ہر انسان ساکوں تیر دا نشانہ بݨائے۔ کہیں آکھے انہیں 1.5 کروڑ لٹے، کہیں آکھے انہیں 35 لکھ لٹے۔ اساں تے بار بار پورے سوشل میڈیا تے ایہا آہدے رہ ڳئے، اگر لٹی کھڑے ہیں، آؤ ساݙی جانچ پڑتال کرو، انہیں دی وی کرو۔ اڄ میں اپݨی بیٹی کوں کتھاں ڳولاں؟ میکوں تاں کوئی میری بیٹی نہیں واپس کر ݙیندا۔ میں ایں وقت انہیں دے کنے اتنا، اللہ تعالیٰ انہیں کوں صبر جمیل عطا فرماوے۔ میری صحافی برادری کوں، خصوصاً ڈیرہ غازی خان ڈویژن پورے کوں ہک ریکویسٹ ہے کہ ناجائز الزامات نہ لاون۔ جیڑھا سچا وقوعہ ہے، جیڑھی چیز سچ ہے، او ݙساون وی سہی، او پھیلاون وی سہی۔ لہذا میری